Mustafa da
क्या दिए, जन्नत तो सिर्फ मोल है मोहब्बत खातिर बनाया है, जे पास चला भी चल
تیرے پاسے دلہ بھی ٹر میں خود خدا تیرا انتظام کرے سا لیکن ایک پاسے میری مرضی نال جاونا پوسی نبیاں دے سردار نے عرض کیتا میرے مالک خالق او کیڑا پاسے کیڑے پاسے تیری مرضی نال جانا باقی تمام مرضیاں میریاں مالک خالق نے ارشاد فرمایا شکل تیری بہو سونی ٹور تیری من موڑی ٹر میں تیرے پیرا ہیٹھ جلتا بچھا شکل تیری بہو سونی ٹور تیری من موڑی ٹر میں تیرے پیرا ہیٹھ جلتا بچھا یا پریشاتے جا پیا نہ کچھ کہ تو اپنی مرضی کر پیا نہ سوچ پر جگا ارشاد یا پریشاتے جا پیا نہ کچھ کہ تو اپنی مرضی کر پیا نہ سوچ پر جگا سر زہرا تے تر کے آیا کر ندیاں دے سردار نو آخنا پیا کوئی ہے جڑا اج رات میرے بستر تے سمے اج میرا بستر نہیں ہے موت دا بستر ہے جناب علی علیہ السلام نے عرض کیتا مولا کی اجازت ہوے تے نوکر حاضر ہے پاک رسول نے فرمایا جی میں جاننا تیرے بغیر کہہ نہیں سکنا کیونکہ تیرے سمن نال میں بھی راضیاں تے میرا خدا بھی راضی ہے مینو پتا ہے تیرے سوا کسی نہیں سمنا مل کے شروعات کرو جناب علی مرضی خدا دیج مصطفیٰ دی ہے مرضی خدا دیج سم پی علی کھن گیا مرضیاں نال ساتھ رل کے تے آزرا نجف چلیے تے علی ولی نو پیش کریے رسیاں نال ساتھ رل کے تے آزرا نجف چلیے تے علی ولی نو پیش کریے رسیاں میرے مولا تم منگ کے کھایا کر سارے ونو گلے کھایا کر Yeah!
Tauqeer dhame ishq Tauqeer dhame ishq Jawara nahi karte Hum zis ki daulat ko bhi pyara nahi karte Hum bara Hum bara Imamon ke परस्तार है जागिर हम बार हम इमामों के परस्तार है जागिर मर जाते हैं वैरों को पुकारा ماشاءاللہ الہ ہے بندہ کتا مضبوط بھی ہے
ਇੱਕ ਪਲ ਦੇ ਵਿੱਚ ਡਲੀ ਡਲੀ ਹਾਸੀ ਤੇ ਮੈਨੂੰ ਕਸਮ ਦਾ ਤੂਰ ਦੇ ਪੁੱਤਰਾਂ ਦੀ ਕੱਲ ਖੈਬਰ ਦੇ ਵਿੱਚ ਸਾਰੀ ਦੁਨੀਆਂ ਫਿਰਿਆ ਮੁਲਕ ਮੁਲਕ ਦਿੱਤਾ ਸ਼ਹਿਰ ਸ਼ਹਿਰ ਦਿੱਤਾ ਪੂਜਾ ਪੂਜਾ ਦਿੱਤਾ ਗਲੀ ਗਲੀ ਦਿੱਤੀ ਏ ਕਿਤਾਬਾਂ ਦਿੱਤੀਆਂ ਨੂੰ ਲਾਇਬ੍ਰੇਰੀਆਂ ਦਿੱਤੀਆਂ ਨੂੰ ਜਦੋਂ ਪਿਆਇਆ ਮਰੰਗਾ ਦਾ ਅਸਾਂ ਸਾਰਾ ਫਿਰ ਕੇ ਜਹਾਨ ਵੇਖਿਆ ਅਸਾਂ ਸਾਰਾ ਫਿਰ ਕੇ ਜਹਾਨ ਵੇਖਿਆ ਸਾਰੀਆਂ ਕਿਤਾਬਾਂ ਕੁਰਾਨ ਵੇਖਿਆ ਸਾਰੀਆਂ ਕਿਤਾਬਾਂ ਕੁਰਾਨ ਵੇਖਿਆ ਐਨੀ ਜਿਆ ਜੱਗ ਤੇਰੇ ਪੀਰ ਮਿਲਿਆ ਇਹੋ ਜਿਹਾ ਕੋਈ ਨੀ ਅਮੀਰ ਮਿਲਿਆ ਮੁਕਾਬਲੇ ਚ ਆਵੇ ਜਵਾਨ ਹੋਵੇ ਰਾਣੀ ਹੋਵੇ ਜਵਾਨ ਹੋਵੇ